اٿي جاڳ. ستا اٿي جاڳ، ننڊ نه ڪجي ايتري، جو تو ڏيهه ڀائيو، سو ٿي مانجهاندي جو ماڳ، سلطاني سهاڳ، ننڊون ڪندي نه ملي. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب جل جلاله. او منهنجا مولا، اڄوڪو سائين فقير بابا غلام رسول منگي صاحب جو خير، ڊاڪٽر عبدالرحيم امير علي سائين جو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرما. او مولا، غلام رسول سائين، ڊاڪٽر عبدالرحيم سائين کي، سائين جي سڀني ڀائرن کي، امان مٺي کي صحت ۽ وڏي خضري حياتي عطا فرما. فقير محمد منگي سائين کي، سائين جي سڀني ڀائرن کي، امڙين نياڻين کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. انهن جي روزي رزق ۾ عزت ۾ برڪتون عطا فرما. الله، جيڪي به منگي هن دعا ۾ ويٺا آهن، چادر تطهير جي صدقي سڀني جا قيامت تائين ٻيڙا پار فرما. سائين بابا مشتاق فقير سائين منگي کي، سائين جي ٻچڙن کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. سائين عبداللطيف ٻرڙو سائين جا ٻچا گهر آباد فرما. اسان جي جماعت جي نگران سائين ارباب علي سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. ٻئي حاڪم علي سائينن جا ٻچا گهر آباد فرما. او ڪريم رب، سائين غلام محمد سيال سائين کي، سائين جيڪين سي شان فقير نعت خوان سائين کي، وڏيرو بابا سائين حاجي الله وڌايو ڀنڊ سائين کي، قيامت تائين سائين جي ٻچڙن کي آباد فرما. او منهنجا رب، امام حسين جي ننڍڙي نياڻي امان معصوم بي بي سڪينه جو واسطو ٿي ۽ علي اصغر ميڙ ٿي ايران جي ظاهري ۽ غيب مون مدد ڪر، ايران کي فتح عطا فرما. ايران جو جيڪو دشمن آ ان کي نيست و نابود فرما. الله، جيڪي به اڄ دعا ۾ ويٺا آهيون اسان سڀني جو ٻيڙو تار. بيمارن کي شفا عطا فرما. بي اولادن کي اولاد عطا فرما. بي روزگارن کي روزي عطا فرما. جن جا پوکن ۾ ديرا اڃا پيا آهن انهن جي ڪڻڪن ۾ پوکن ۾ غيبي ظاهري برڪتون عطا فرما. ان الله وملائڪته يصلون علي النبي. حق نبي يا رسول الله. يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا اللهم صل على محمد وآل محمد. لا اله الا الله محمد رسول الله. نعره حيدري. لبيڪ.